مان آخري عرض اهو ڪندس. اسان جي وڏن کي اهو نه ٻڌائجو ته هي جيڪي مون توهان کي پئسا ڏنا آهن، سمورو وکر انهن پئسن مان وٺو اٿم. پر ڳوٺ ۾ وڃي وڏن کي اهو ٻڌائجو، سڀني جي سڀني جي محنت گڏ هئي، ٿورا ٿورا سڀني جا پئسا هيا. سڀني کي اهو ئي ٻڌائجانء. جيڪڏهن ائين نه ٻڌائيندين ته اسان جا وڏا انهن تي ناراض ٿي پوندا. مان توکي ٻانهن ٿو ٻڌان. ابا، تون وڃي انهن کي دلاسو ڏئي اچ، نه ته سڄي رات سڏڪندو رهندو. گرهه ماني جو به ڪونه کائيندو. ڪوشش ڪيان ٿو امان، پر گونگو پنهنجي ماء کي ڪڏهن به وساري نه سگهندو. ان جي ياد ۾ سڄي رات ويٺو سڏڪندو. بابا، ڇڏيس ڀلي روئي ته دل جو بار هلڪو ٿي پوندس. بابا، پوء به ان کي دلاسو ڏيڻ لازمي آهي. مان ان کي ڏسي اچان. کڙپيل، راجڻ کان صرف ايترو پڇا ڪر ته هن کي مور مليون يا نه؟ سڀ جا سڀ بکيا هيا. اڄ رات سڀني کي ڍو ڪري کائڻ جي لاء مليو هو. صبح جو سوير اوطاق تي رانجهن کان شهر جا احوال پڇندس ۽ اهو پڇندوسانس ته هن کي مور مليو يا نه. مان ته رب کان دعا گهران ٿي ته هي جيڪو به وکر آيو آهي ان ۾ ٿورو گهڻو اسان جي مور جو حصو به شامل هجي جيئن اسان ان کي ڍو ڪري کائي سگهون ۽ شرمساري به محسوس نه ڪيون. مالڪ سائين شرمساري کان اسان کي بچائيندو. ادا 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 هڪ ڏينهن ته سڀنين کي وڃڻو آهي نه وڃڻ واري جي پويان ڪيترو روئينداسين ته رباني راهه آهي نه ڪيڏو به پنهنجو پيارو جدا ڇو نه ٿي وڃي پر اسان ته ان جي پويان نه وينداسين نه ان جا ته ڏک دل ۾ سانڍي جيئڻو پئي ٿو کڻي جو سڀ شهر مان کائي پي سڀ هتي آيا آهن ۽ تون تون اڃا بک تي آهين منهنجا ڀاء توسان گڏ مان به بک تي آهيان گهٽ ۾ گهٽ تون مون ڀيڻ جو ته سوچ ادا تون روئين ٿو منهنجو هاء ٿو ڦاٽي. سوپ سيريل محبتن جو ماڳ تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.